ننھے منہ ثنا خان جس کا سینہ مدینہ بنایا، ذرا ہاتھ اٹھا کے کہے سبحان اللہ۔ ماشاءاللہ بہت شکریہ۔ حضور کے عاشقوں کا جمع غفیر ہے، سٹیج بھی حضور کے عاشقوں سے بھر چکا ہے، اور پنڈال بھی الحمدللہ حضور کے دیوانوں سے، شمع رسالت کے پروانوں سے بھر چکا ہے۔ میں اپنے ایوان کے اگلے حسین خوبصورت ثنا خان کی جانب سفر کرنا چاہتا ہوں، جہاں پہ میرے چھوٹے بھائی نے مائک چھوڑا، وہاں سے چند اشعار تحفہ دیتے ہوئے انشاءاللہ آگے سفر کرنا چاہوں گا۔ جس بندے کو خیرات مولا علی کے در سے ملتی ہے، اس بندے کی انتہائی خاص توجہ چاہوں گا۔ کیتا اے خوشحال علی دے پترانے، حضرت جنہوں اس دردوں خیرات مل رہی ہے، اور جیڑا اس بندے اس دردہ نوکر ہے، جیڑا بندہ میں دعوے میں گل کرنا ہوا اس گل تے چپ نہیں رہے گا، گل ہی ایسی کرن جا رہے ہیں۔ کیتا اے خوشحال علی دے پترانے، کیتا اے خوشحال علی دے پترانے، جو بندہ علی کی جوڑی کا نوکر بیٹھا ہے ہاتھ اٹھا کے ذرا بولے کیتا اے خوشحال علی دے پترانے۔ میں نے کہنا ہے کیتا ہے خوشحال، آپ نے کہنا ہے علی دے پترانے۔ اگر آئیے ڈوگر برادران حضور کے ذکر کے لفظ جانے بیٹھے ہیں، اتنا خرچہ کر لیا ہے، اتنی خوشحالی ہے، تو ہے کہاں سے؟ شاعر کہندہ ہے کیتا ہے خوشحال، کیتا ہے خوشحال، کیتا ہے خوشحال علی دے پترانے، غم چھوڑے نے ٹال علی دے پترانے، غم چھوڑے نے ٹال علی دے پترانے، کیتا ہے خوشحال علی دے پترانے، خوشحال علی دے پترانے، غم چھوڑے نے ٹال علی دے پترانے۔ اچھا علی دے پتر کون کون نے؟ مولا حسن تے مولا حسین۔ تو انہوں مولا حسن دا ذکر بھی سناواں گا، مولا حسین دا ذکر بھی سناواں گا۔ اب آپ مولا حسین دا ذکر بڑے شوق دے نال سن دے نے تے پڑھن والے بڑے شوق دے نال پڑھ دے نے، لیکن مولا حسن پاک دا ذکر بڑا گھٹ کیتا جاندا ہے، بڑا کم کیتا جاندا ہے۔ میں دو اشعار مولا حسن دی پاک بارگاہ وچ پیش کر رہے ہیں۔ ایمان کا ہر رکن بولا حسن مولا، حسن مولا۔ واہ واہ، پتہ لگ جائے مولا علی دی جوڑی دے نوکر بیٹھے نے، آخری بندے تک ہاتھ تھلے نہ رہے، اپنے ہاتھ اٹھا کے کہنا ہے حسن مولا، حسن مولا۔ ایمان کا ہر رکن بولا، ایمان کا ہر رکن بولا، طہارت کا بدن بولا، ایمان کا ہر رکن بولا، حسن مولا، حسن مولا، طہارت کا بدن بولا، حسن مولا، حسن مولا۔ حرامی جب بھی بولا ہے، حرامی جب بھی بولا ہے، مخالف ان کے بولا ہے، حرامی جب بھی بولا ہے، حرامی جب بھی بولا ہے، مخالف ان کے بولا ہے، حلالی کا سخن بولا، حسن مولا، حسن مولا، حسن مولا، حسن مولا۔ اور حسین پاک سے پوچھا کوئی ہمراز ہے مولا، حسین پاک سے پوچھا، حسین پاک سے پوچھا کون؟ حسین حیدر دے خون دیا لوکو تصویر دا نام حسین، نانے دے سفنے دی واحد تعبیر دا نام حسین، زہرا دے شیر اطہر دی تاثیر دا نام حسین۔ اور سانو موت نے یارو مارنا کی، تو انو موت نے یارو مارنا کی۔ جس بندے کے سینے میں دل ہے، دل میں مولا حسین کا پیار رائی کے دانے برابر بھی ہے۔ آخری مصرع پہ ہاتھ نیچے نہ رکھے، زبان بند نہ رکھے، جو اندر سے مولا حسین کا مرید بن کے بیٹھا ہے، مولا حسین کو پیر مانتا ہے، ماں کے پیے دودھ کا حق ادا کر کے ہاتھ اٹھا کے بولیے گا توجہ۔ میں نے کہا حیدر دے خون دی اہلوں کو تصویر دا نام حسین، نانے دے سفنے دی واحد تعبیر دا نام حسین، زہرا دے شیر اطہر دی تاثیر دا نام حسین۔ اور تانو موت نے یارو مارنا کی، سانو موت نے یارو مارنا کی، اور ساڈے پیر دا نام حسین، سانو موت نے یارو ساڈے پیر خوشحال علی دے پترانے۔ حسین پاک سے پوچھا کوئی ہمراز ہے مولا، حسین پاک سے پوچھا، پھر مولا حسین کی جواب دیندے نے، سنیے گا۔ میں نے کہا ایمان کا ہر رکن بولا حسن مولا، حسن مولا۔ بھئی میں زبان تے تواڈیاں نہیں پڑھ رہے نا ایتھے،
ਬੋਲੀ ਸਮਝ ਆ ਰਹੀ ਜਿਹੜੀ ਮੈਂ ਬੋਲ ਰਿਹਾ? ਉਹ ਇੱਕ ਨਾਥ ਖਾਨ ਸੀ, ਥਲ ਦੇ ਇਲਾਕੇ ਜਨਾਤ ਪੜਨ ਵਾਸਤੇ ਗਿਆ। ਨਾਥ ਖਾਨ ਲਾਹੌਰ ਦਾ ਸੀ। ਥਲ ਦੇ ਇਲਾਕੇ ਜਨਾਤ ਪੜਨ ਗਿਆ। ਮੈਂ ਜੰਗ ਦਾ ਮੇਰੇ ਪਰੋਗਵਾੜ ਥਲ ਪਾਉਂਦਾ ਹਜ਼ਰਤ, ਉੱਥੇ ਥਲ ਦੇ ਇਲਾਕੇ ਜਨਾਤ ਪੜਨ ਵਾਸਤੇ ਗਿਆ ਤੇ ਵਾਪਸ ਆ ਰਿਹਾ ਸੀ। ਸੜਕ ਦੇ ਕਿਨਾਰੇ ਨਾ ਬਜ਼ੁਰਗ ਖੜੇ ਸਨ, ਉਹਨਾਂ ਨੇ ਗੱਡੀ ਨੂੰ ਹੱਥ ਦਿੱਤਾ। ਨਾਥ ਖਾਨ ਨੇ ਗੱਡੀ ਰੋਕੀ, ਪੁੱਛਣਾ ਕੀਤਾ ਬਾਬਾ ਜੀ ਹੁਕਮ ਹੋਵੇ। ਬਾਬਾ ਜੀ ਕਹਿਣ ਲੱਗੇ ਪੁੱਤਰਾ ਉਹ ਸਾਹਮਣੇ 4-5-7 ਕਿਲੋਮੀਟਰ ਤੇ ਮੇਰੀ ਮੰਜ਼ਿਲ ਹੈ ਤੇ ਮੈਂ ਉੱਥੋਂ ਤੱਕ ਜਾਣਾ, ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਨਾਲ ਲਈ ਚੱਲ। ਉਸ ਨਾਥ ਖਾਨ ਨੇ ਆਖਿਆ ਠੀਕ ਹੈ ਬਜ਼ੁਰਗੋ ਮੇਰੀ ਵੀ ਮੰਜ਼ਿਲ ਹੈ ਮਕਸੂਦ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਤੇ ਆਓ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਨਾਲ ਬੈਠੋ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਲੈ ਚੱਲਣਾ। ਉਸ ਨਾਥ ਖਾਨ ਨੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੂੰ ਨਾਲ ਬਿਠਾਇਆ ਤੇ ਆਪਣੇ ਮੰਜ਼ਿਲ ਮਕਸੂਦ ਰਵਾਂ ਦਵਾਂ ਸਫ਼ਰ ਰਵਾਂ ਦਵਾਂ ਕੀਤਾ। ਜਦੋਂ ਮੰਜ਼ਿਲ ਮਕਸੂਦ ਤੇ ਪਹੁੰਚੇ ਨਾ, ਨਾਥ ਖਾਨ ਨੇ ਬ੍ਰੇਕ ਲਾਈ, ਬਜ਼ੁਰਗ ਗੱਡੀ ਵਿੱਚ ਉਤਰੇ ਤੇ ਜਦੋਂ ਫਿਰ ਕੋਈ ਕਿਸੇ ਨਾਲ ਚੰਗਾ ਕਰੇ ਉਹ ਬੰਦਾ ਉਹਨੂੰ ਦੁਆ ਜ਼ਰੂਰ ਦਿੰਦਾ ਹੈ। ਸਾਡੇ ਹਾਲ ਤੇ ਦਿੰਦੇ ਨੇ, ਪਤਾ ਨਹੀਂ ਇੱਥੇ ਦਿੰਦੇ ਨੇ ਕਿ ਨਹੀਂ। ਜ਼ਰਾ ਬੋਲੋ चलो मेहरबानी हजरत किबला अल्लामा साहब बहुत सारे मेहमान स्टेज को समझ चुके हैं। हजरत मैं आपके नाम से वाकिफ नहीं, लेकिन अकीदा ये रखता हूँ कि हसनैन के नाना सैयदा फातिमा ज़हरा के बाबा प्यारे गुलाम को जानते भी हैं और पहचानते भी हैं। सुनिएगा ਜਦੋਂ ਬਾਬਾ ਜੀ ਗੱਡੀ ਵਿੱਚ ਉਤਰੇ ਨਾ ਤੇ ਬਾਬਾ ਜੀ ਨੇ ਹੁਣ ਨਾਥ ਖਾਨ ਨੂੰ ਦੁਆ ਦੇਣੀ ਸੀ, ਕਿਉਂਕਿ ਨਾਥ ਖਾਨ ਨੇ ਚੰਗਾ ਕੀਤਾ ਸੀ। 5-7 ਕਿਲੋਮੀਟਰ ਤੋਂ ਚੁੱਕ ਕੇ ਲਿਆ ਕੇ ਉੱਥੇ ਆਪਣੀ ਮੰਜ਼ਿਲ ਮਕਸੂਦ ਤੇ ਛੜਿਆ ਸੀ। ਜਦੋਂ ਬਜ਼ੁਰਗ ਗੱਡੀ ਵਿੱਚ ਉਤਰੇ ਨਾ, ਬਜ਼ੁਰਗ ਯਾਦ ਰੱਖਣਾ ਬਜ਼ੁਰਗ ਥਲ ਦੇ ਸੀ ਤੇ ਨਾਥ ਖਾਨ ਲਾਹੌਰ ਦਾ ਸੀ। ਹੁਣ ਉੱਥੇ ਸਰਾਇਕੀ ਬੋਲੀ ਜਾਂਦੀ ਸੀ ਤੇ ਉੱਥੇ ਲਾਹੌਰ ਵਿੱਚ ਪੰਜਾਬੀ ਜਿਹੜੀ ਇੱਥੇ ਫੈਸਲਾਬਾਦ ਚ ਬੋਲੀ ਜਾਂਦੀ ਹੈ, ਬਸ ਥੋੜਾ ਬਹੁਤਾ ਫਰਕ ਹੈ। और ਜਦੋਂ ਬਜ਼ੁਰਗ ਗੱਡੀ ਵਿੱਚ ਉਤਰੇ ਨਾ ਤੇ ਬਜ਼ੁਰਗ ਨਾਥ ਖਾਨ ਨੂੰ ਦੁਆ ਦਿੰਦੇ ਨੇ। ਦੁਆ ਕੀ ਦਿੰਦੇ ਨੇ? ਉਹ ਬਜ਼ੁਰਗ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸਾਈਂ ਭਲਾ ਥੀ ਵੀ ਤੇ ਮੈਂ ਕੁਛ ਆਤਾ ਰੱਬ ਤੈ ਕੁਛ ਆਵੇ। और ऐसी दुआ लेकिन नाथ खान समझने फर्क आ गया, कहते हैं मैं कुछ आता है रब तै कुछ आवे। उन्हें सराइकी दी ते ओ समझण वाला फिर पंजाबी समझ गया ते उनका मतलब कहते मैं उथों चा के लियांदा है रब ते उत्ते चुक के ले जाए। इस वास्ते मैं गुजारिश करांगा अब आप जेडे पिछले बैठे हो तुसीं हुण तक हाथ नहीं उठाए, सुभान अल्लाह नहीं बोली। मैं नहीं चाहता कि तुसीं दिल ही दिल दे अंदर दुआ दाते हो, मैं चाहना कि तुसीं जुबान ते भी ले आओ, हाथ भी उठाओ। मैनू भी पता लग गया तुसीं वाकईअतन हकीकी दाद और दुआ दे रहे हो। जेड़ा बंदा पूरी तवज्जो मिलल करके बैठा चुक के जरा बोले सुभान अल्लाह मेहरबानी। अच्छा कौन? हुसैन रसूल ज़ादे बतूल ज़ादे ददसा लोगों में शान किए, हसन द जानी हसन द प्यारा जनाब ज़ैनब द वीर रविये और रसूल नाना बाबा अलीये अजय भी पूछना है हुसैन कीए। रसूल नाना बाबा अलीये अजय भी पूछना है हुसैन कीए। ओए हुसैन दी मां हुसैन दी मां हुसैन दी मां ओए नबी दी धीए अजय भी पूछना है हुसैन कीए। और इंतहाई खूबसूरत शेर दे रहे हैं। शायर कहता है खलोते सोचण ओ कखों हौले किवें इन्हें से लब नू खोले। खलोते सोचण ओ कखों हौले किवें इन्हें से लब नू खोले। हैरान ने सब यजीदी टोले बगैर दर्द हुसैन बोले। हैरान ने सब यजीदी टोले बगैर दर्द हुसैन बोले। ओए शहीदां दी ऐ हो जिंदगी ये अजय भी पूछना है हुसैन की ये। और कमाल दा शेर दे रहे हैं किबला हमारे बेटे को भाई को भतीजे को किसी को थोड़ी सी तकलीफ होना तो हमारे दिल पे यहाँ सीने में तकलीफ होती है, लेकिन ये शेर सुनिएगा जो बंदा मौला हुसैन को सबर मौला हुसैन के सबर को सलाम करने आया है वो बंदा ये शेर सुने। शायर कहता है अदा जो वखरी नमाज करदा यजीद जिस दे सबर तू डरदा है केड़ा साबिर हुसैन वर्गा सबर भी है जिस ते नाज करदा। अदा जो वखरी नमाज करता। साहिबजादा साहब आपकी इंतहाई खास तवज्जो चाहूंगा। आप पंजाब पुलिस वाले हैं और आपकी दाद मेरे लिए डबल होगी। एक तो आप हुजूर के नाथ खान भी हैं, दूसरे आप पंजाब पुलिस वाले भी हैं। और पंजाब पुलिस की वर्दी में सिर्फ पुलिस वाले ही नहीं होते बल्कि गाजी मुमताज जैसे भी होते हैं। हुजूर के सना खान साहिबजादा मोहसिन रजा कादरी साहब भी होते हैं पंजाब पुलिस की वर्दी में। ऐसा मत सोचिएगा, सुनिएगा हजरत इंतहाई खास तवज्जो चाहूंगा। खलोते सोचण ओ कखों हौले किवें इन्हें से लब नू खोले। हैरान ने सब यजीदी टोले बगैर दर्द हुसैन बोले। शहीदां दी ऐ हो जिंदगी ये अजय भी पूछना है हुसैन की ये। अदा जो वखरी नमाज करदा यजीद जिस दे सबर तो डरदा है केड़ा साबिर हुसैन वर्गा है केड़ा साबिर हुसैन वर्गा सबर भी है जिस दे नाज करदा। और लुटा के सब कुछ लुटा के सब कुछ लुटा के सब कुछ। अब अगले मिसरे पे हर बंदा नहीं बोलने वाला क्योंकि हक ते सच दा असूल होसी न गाल मैडी फजूल होसी। ए पाकां दे जिक्र चूहो बोले सी मौला को जेड़ा कबूल होसी। सुनिएगा अदा जो बकरी नमाज करदा यजीद जिसने सबर तो डरदा है केड़ा साबिर हुसैन वर्गा सबर भी है जिस ते नाज करदा। और लुटा के सब कुछ लुटा के सब कुछ लुटा के सब कुछ नकीता सीए अजय भी पूछना है हुसैन लुटा के सब कुछ नकीता सीए अजय भी पूछना है हुसैन की ये। और ए थोड़ देंदा नहीं आन वाहिद ए देंदा दर दर नहीं जान वाहिद। अली दा पुत्र बड़ा सखीए
اج یہ بھی پوچھنا ہے حسین کی یہ کیتا اے خوشحال علی دے پترا نے غم چھوڑے نے ٹال علی دے پترا نے ماشاءاللہ جی یہ ٹھیک ہو گیا حضرت صاحب کے صاحبزادے ماشاءاللہ جی اللہ تعالیٰ ان کی عمر دراز فرمائے اور ان کو پکا ٹھکا حضور کا ثنا خان بنائے محمد حسیب صاحب قبلہ کے صاحبزادے ہیں آپ سے تماس گزار کروں گا پہلی بار سٹیج پہ آئے ہیں اور پہلی بار ہی حضور کی نعت پڑھنے والے ہیں چلو سٹیج پہ آتے ہوں گے لیکن آج پہلی بار حضور کی نعت پڑھنے والے ہیں اور آپ نے ایسی دعات سے نوازنا ہے کہ ان کا جو حوصلہ ہے وہ بلند ہو جائے کیونکہ کوئی مداری سمجھتے ہو نا مداری کوئی بندہ مداری کرے نا یہ جگت بازی فیصلہ بادی جگتاں ویسے بڑی مشہور نے سوشل میڈیا تے دیکھتے ہوگے فیصلہ بادی ویسے جگت بازی بڑی مشہور ہے تے کوئی جگت بازی کر رہے ہوئے نا تے اباب دی بڑی حوصلہ افزائی کر دینے کوئی ایکٹنگ کر رہے ہوئے اباب دی بڑی حوصلہ افزائی کر دینے لیکن اج تسی نہ کسی مداری دی حوصلہ افزائی کرنی ہے نہ کسی ایکٹر دی کرنی ہے فقط حضور دے ثنا خان دی کرنی ہے اور اس انداز وچ کرنی ہے کہ اندر حوصلہ بلند ہو جائے اور آن والے دور دے وچ ہر گھر دے اندر ثنا خان پیدا ہون دنیا دار نہ پیدا ہون بہت اچھے ثنا خان صاحبزادہ محمد حسیب صاحب تشریف لائیں حضور کی بارگاہ میں حسین حاضری پیش کریں ان کے بعد انشاءاللہ قبلہ شاہ جی اور پھر صاحبزادہ محسن رضا قادری صاحب حسین حاضری پیش فرمائیں گے اب آپ محبت کے ساتھ عقیدت کے ساتھ درود و سلام پڑھیے صلاۃ و سلام